हमारे सामने जो आप तशरीफ़ फरमा हैं, इनमें इस वक्त एक शेख नासिर अहमद अली हफ़िज़हुल्लाह ताला मौजूद हैं, जो जामिअतुल अज़हर में उस्ताज़ुल हदीस व तफ़सीर हैं। इंशाअल्लाह हम चंद ही लम्हात के बाद उनकी तिलावत समाअत फरमाएँगे। उनसे पहले मैं उनके साथ आए हुए रफ़ीक जनाब अहमद अब्दू खलील, उनसे मुल्तमिस हूँ कि वो तशरीफ़ लाएँ। अदऊ लिल क़िराअती फ़ज़ीलतुश शैख़ अहमद अब्दू खलील ताल इलल मिंबर व नुशर्रिफ़ु बितिलावतिल कलामिल मजीद अश-शैख़ अहमद अब्दू खलील। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्ना कुल्ल शैइन खलक़नाहु बिक़दर। इन्ना कुल्ल शैइन खलक़नाहु बिक़दर। वमा अम्रुना इल्ला वाहिदतुन कलम्हिन बिलबसर। वलक़द अहलकना अश्याअकुम फहल मिन मुद्दकिर। वकुल्लु शैइन फ़अलूहु फ़िज़्ज़ुबुरि वकुल्लु सग़ीरिन वकबीरिन मुस्ततर। इन्ना कुल्ल शैइन खलक़नाहु बिक़दर। वमा अम्रुना इल्ला वाहिदतुन कलम्हिन बिलबसर। वलक़द अहलकना अश्याअकुम फहल मिन मुद्दकिर। वकुल्लु शैइन फ़अलूहु फ़िज़्ज़ुबुरि वकुल्लु सग़ीरिन वकबीरिन मुस्ततर।
إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر الرحمن علم القرآن خلق الإنسان علمه إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر في مقعد صدق عند مليك مقتدر بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان بسم الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان
ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان
فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام وله الجوار المنشآت في البحر كالأعلام وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان كل من عليها فان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى
فهدى ووجدك عائلا فأغنى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث صدق الله